صومنا نوية صوني عسران حمشتن يزوع زلو برقامي كلهم عوشت عدنا عوشن زلهم ممنان صومنا نوية معازي يزوع زلو سلاتول زلهم صومنا نوية ياو دحر صباح صوني مغنياتو صوني عسران حمشتن عسران شدشتن عسران شوعتن زين سلستين صومنا نوية ايان مالتي حاموس سعرت ايو مالتي نا صومنا نوية انتا ايو تاريكو تاي مالتي صومنا نوية انتلنا حصر بيلنا قننغاغرا قدميا گن صومنا نويه كل منانا خن صوم يغبا او صومنا نويه ركابي سغان وعلو كمزي يفقد اب فتانغس انقص 15 ينغرنا مالك እና صومنا نويه حصر بيلنا خنريو كلنا ويبيلو تنس وهور هابنا نويه هاجر اباي وسبك لومو اسم ارغ كيوم هابيه تنميتو يوناس معرف حدا قصري حدا قصر خلت جميرنا خركلنا كقصر حدا خركلنا وكون قال እግዚአብሔር هابي يوناس ولد اماتيه نا እግዚአብሔር قال نبي يوناس مص يبلمو ليوناس دمو خد لابነ نويه تقال تايز بليو نابነ نويه خد አብነ ነውየ ከድኻ አስተምህር ናይቶም ነነውየ ክፋአት ላባየ በጽሕዩ በጣዕሚ ሕማቃት ሕማቆም ስለዝበዝሐ ላብነ ነውየ ከድኻ ከደ አስተምህር ቦሎ ዮናስ ድማ ነነውየ ሕማቅ ሀገር ስለዝኾነት ወሆረ ዮናስ ወተሃጣ ብሔረ ተርሴስ ምገጸ እግዚአብሔር ካብ እግዚአብሔር ገጽ ከሃድም ናብ ካልእ ኸደ ወወረደ ዮናስ ሀገረ ኢዮጵየ ዮናስ ናብ ካልእ ላብ ሀገረ ኢዮጵየ ለተባለ ሀገር ኸደሞ ወረከበ ሐመረ ዘይነግር ብሔረ ተርሴስ ላብ ተርሴስ ተኸይድ ሐመር መርከብ ረኸበ ነገር ግን ላብ አክኸይድ በዋጎቶ ዓለ ማለት እዩ ኣብቱ ውስጢ መርከብ አረገ ናብታ መርከብ ከአርግ ላብ ነነውየ ክኸይድ ፈቃድ አይኮነነ ነው የፈሪሑ ማለት ነገር ግን ክድ ለሰብአ ነነውየ ሀገርኩም እስካብ 3 መዓልቲ ክትጠፍ እያ በል እዩ ተባህ ነገር ግን ላው ከደይ ኻለን ስለዚህ ኣብቱ መንገዲ ዓብይ ነፋስ ተልዓለ ነታ መርከብ ዝግልብጥ ነፋስ ተልዓለሞ ኩሎም ተምህዝዊ ወተባሃሉ በይናትهم ኑ ነተዓጸው ወናኢምር በይነ መኑ ረከበተነ ዛቲ እክት زحمق زياب بمنتا كم زرقبتنا قنفلت نوع عصا نوادق نطاطال بلو ودياون عصا وتعصو عصا ورق لايله عصا لايله يوناس في عصا ابلعل يوناس ودق يبل سلازي يوناس اوصيوم دبري ومو يوناس اب عنبر وحطو سلسته معلتن سلسته قطرن اب خبد عسان قنيه بحرقن بهياو እግዚአብሔር عزيزو نتيا تفأيو بحريلو لابنا نوية خده مالتو نانا نوية مسبصحة عونا نوية خيدو سبقا هاقرقم نوية اسكاب 3 معلتي كتتطفئيا بلا وكوانا قال እግዚአብሔር داقم هابي يوناس معرف 3 مالتيو اندقنا قال اي نا يوناس نا እግዚአብሔር ቃል ላው ዮናስ ከደሞ ከበحر መስወጣ ወይበሎ ተንስ ወሆርነ ነው የሀገር አባይ ወስብክ ሎሙ በከመ ቀዲሙ ስብከት ዘበለካነ ከም ተቀዲመ ስብከት ዝወልክካ ላነው ነው የከድኻ ስበክ አስተምር በሎ ወተንሳ ዮናስ ሀገ ወሆረነ ነው በከመ ይበሎ እግዚአብሔር ከምስተናገረ ቀጣ ላምነ ነው የከደሞ ነነው የሀገር አባይ ሀገር ያነራ ነገር ግን بطعمي ومواده قصراهي ما انقص اسك انقص متن مهواره سلوس موائل باغر كل تحاطراس 3 معلت باغر لخد ينوح يو مالتي والصقو يبا هاجر سبك مهواره هتيلت حنت هاجر كترفك لا يوناس استمر ويبيس كسلوس موائل تتكفتع ننويه هاجركم ننويه كساب 3 معلت كتطفئيا إلو يوناس استمهره تنبت يوناس معرف 3 قصري 4 مالتي ويبي اسك سولوس موائل تتقفتع ننويه وتعمنوا 7 ننويه بقال እግዚአብሔር 7 ننويه دمو بنا እግዚአብሔር ቃል አመኑ አመኑና ወሰበኩ ጾም አወጁ ወለው ሰቀን እሶሙ አብዮም እሶም ኩሎም ጨርቂ ለበሱ ዋይተቱ አልባሲሆም ወነበር ውስተ አመድ ከዳኖም አውጽዮም አካብ ሰውነቶም ቀንጥ ጠብሎም
أو حامد تقمتوا يبل سواء نوية لمنتاي منتان እግዚአብሔር كمحرم مالتيو እግዚአብሔር ደሞ وسمع نغسنا نوية وتنسى منورو ولبس سق وعيتة الباسيو تنغسون تشعز نبر نغس لمن اسور يبحال شعس وانت نغسون سامعو كدانو تناي كبر لبسو قنط طبيلو سق ጨርቅ لبيسو عبد حامد تقمط وسبك نغسنا نوية لنسوم ولا ابيومو ناينانوية نغس لعبيو من نشومن كمز بالهم ويوي سوى انسسا وعالهمتو وأواقع يولو منتني انسسام عالحمتم كلهم أواقع مانم كاب سعري كالقلو بلا وأي ترعايو سعر وأي يستيو مايا سعري يولو ماي ونا يستيو بلا ويلبسو سكا كل سب دما شارك يكادانو وهادقو كلهم كيام قوارم كلهم وعابيو هاو اكزابير هورا وهادقو كلهم كيام قوارم كلهم توم هزبي تطفعاتهم تحماقهم حادقو وعامسا زوستادهم بقدم صرح والعمس وزنور سرقي ماننياو نجر حادقو ويبيلو منو يعمر عمي مينس እግዚአብሔር كم زبلو እግዚአብሔር كو كمحرنا خليو من يفلت حزننا خلي ويميت مكتفت معتو تناي مقزفت معتكم لسنا يولو وين موتنك دحر هذا عين موتن بالو بعلم ننويا او ننويا زنبرو نغسون حزبن كلهم مالتيو وري እግዚአብሔር مغبارهم كمنسو انفنتهم اكوي እግዚአብሔር كابت خفو صرحهم كم تملسو تملكته واግዚአብሔርን نسا من نذنبه اوكي عليهم كما يغبر እግዚአብሔር ون كابت تناغر وزنبره ننوي خططف يا ايلو تناغر وزنبره እግዚአብሔር ون تملسا يبل ويغبر اوكي ابن نوي قفعت يغبر مخنياتو لمنتاي سلال صليو ለእግዚአብሔር አምላኮም ስላል ለመኑ ማለት ነው አውዝ ሰዓት እግዚአብሔር ስለዝ መሐረም ዮናስ ሐዚኑ ይብል ነገር ግን ካብዙን መሐረው ንሕና ታዩ እግዚአብሔር ሩህቀ ማዓት መሐሪ ከም ዝኾነ እግዚአብሔር ሰማዒ ከም ዝኾነ እግዚአብሔር ናይ ደቅ ሰባት ጸሎት ሰሚዑ ተቀቢሉ ምሕረት ከም ዘውርድ ምዃኑ ክንርዳ ይግባእ ስለዚ ንሕና ምእመናን ኩልና ህዝበ ክርስቲያን ኩልና በዓለም ንነብር እግዚአብሔር ክምሕረና ማዓትና ክምልሰና ካብ ጦርነት ክምሕረና ካብ ዳግም ጦርነት ክምሕረና ምንታን ኩላትና ከምቲ ሰብአነ ነውየ ንጉሰነ ነወ ዝጸለይዎ ኩላትና ናይ ክብሪ ልብስና ቀንጢጥና ኩላትና ኣብተን ሰለስተ መዓልቲ ክንጸለይ ይግባእ እንተዘይጸሊና ማዓቱ ከቁረና ስለዘይኸደ እግዚአብሔር ስለዚ ኩላትና እግዚአብሔር ምሕረቱ ከወርደና እግዚአብሔር ይቅር ክብለልና ምንታን ካብ ጦርነት ውን ክምሕረና ምንታን ኩላትና ጸሎት ክንገብር ኩላትና ካብ ክፋት ክንጾም ካብ ሩካቤ ስጋም ክንጾም ካብ ተፈላለየ ነገር ክንጾም ይግባእና ሓደ ልብ ኮይና ከምቲ ናይ ነነዌ ሰባት ሓደ ልብ ኮይኖም ዝጾምዎ ኩላትና ሓደ ልቢ ኮይና ክንጾም ይግባእ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር አምላክ ናብተን ሰለስተ መዓልቲ ጾም ውን በሰላም አውጽሑ በሰላም ክንጾም እግዚአብሔር ይፍቀደና አሜን